سلام زي خبركم تخطاتلتي بين تيفي نلو محمود سلاسة مقابيت زيت دالو على توزينات تزلكم مسيلخو كموترو كسافت سامي مدباتنا نخد كتاتولنا عند عدمكو بغدا من نتعرس زينا أب أوغندا استات إسران شواتن شهير تراويان مهلوم تقليتو كوميشن مسالات إثيوبيا نقدم من قستياب لعلي تقومت بوليتيكا ودبات زفت مقفع كونينو أبالات بايتو إثيوبيان إمام ديجيتال آيتي ناب حقي آصدقهم سود عرب بچاينا ناب زمرح أبسطة زتكوره متخابك تسمبر والسينا رئيس ليكان باباسات فرانسيس برخصي سرعة مستنفاس هوسبيتال كامز آتاون كالين زد هسس مدبات حيزلكم همت إلخو سنين ناي مكتتال غزيه إن داتا منخم أبزا چانال دمه ناي وطرو تختاتلتي نختكونو سابسكرايب بمقوار ناي دول ملكت كتوقو بخبري يقدمكم أب أوغندا سات 27 شهر تراويان مهلوهم تقليزو أب أوغندا سات 27 شهر تراويان كم زلو نتبصب منغست بموكاس مربب زينه مونيتر حبيرو إيرتراويان أب أوغندا أب نقدن وفرن بزقبرو منقصاص أب تاغر صبو اسم كم زلوهم زحبرت مربب منغستو نزي أب قمت بمئتاو بفولي حبرتا زرخبلو ماكل نمخفات يسر حالون يلوم أم مجمرح علتات نايزور حزي وعلى وفرير تراويان وصاتنياتات أب كامبالا كم استخايده زفلتيوم أبتو على استرخب أمخار بريزيدنت أب قديات وصاتنياتات أبي والو سومبي إرتراويان زغون تزاقبات مس زقوانفهم قلتو فحبرتا زرخبلوم ما كان مخفاتي يسرحو مهلا وما رقاقيتوم أبرس زي مس منغس إرتراتو زمدنا بمسرات إرتراويان أب أوغندا توسخ وفريه نخ كايدون زتبابع مخانو آسميرلوم نسو بزيكازي أب أوغندا نوح عامت استغمتو إرتراويان زقنت زرخبلو عدلات كري كام زدل تغيسوم أب إرترانا يوفر نقدن سرحن عدلات زسانو عشحت زيقاتات ناب أوغندا دوب سودان رواندا أنغولان كالوت هاقرات أفريكان كوحزوه مزنهم زفلاتيوم إرتراويان نبرت أوغندا أبرستي زكاير وزلو نقدن وفرن أبوتا هاقرات مسزركو بيتسوون بمخان كمرعن حزن زعم السلن محبرا وقوديات زين كساسو ناي حوالا جنزب بمليونات دولارات كام زبتسيحو زتقسم أبا بايت نقدن وفرستو وفرو تراي زيكونه ناشتو ناي شغط تكالات زخفتو أزيوم بزوحات إرتراويان نزيقاتات أوغندا ناي سرح عدلاتي فترو لهم هلوم كاب كامبالا استرخبه حبريتا يملاختم مبسحتو إرتراويان أب كتما كامباليوم زغمتم أب أوغندا كبابتات كتما كامبالا زنبرو إرتراويان بإسران حموشين مقابيتو ولنتاوي ناي صريتو فرا كام زكايرو الزكريوم أتي أب كاسانغا بزركب كباب استخيله ولنتاوي ناي صريتو فرا بمحبر سنة إرتراويان نبرتي أوغندا زتو الدبيو كوميشن مسالات إثيوبيا نقدم من قستياب لعلي تقومتي بوليتيكا ودبات زفتسم مقفع كونينو كوميشن سوى مسالات إثيوبيا بتهاجر قبل على تقامت بوليتيكا ودبات زفتسم زلو زي حقا وقدباتن مقفعن حوسو أبنات سنة مكاب زين كف نقرات بمخنان إزخلو زي حقا وتقبارات بزلغنتها مودات خبت صحات حساسيوم بمسارات مال حموس زوجو مجلسية كوميشن مسألة تقامت بوليتيكا ودبات كعنكف زين حكم زعم مسألة زي حقا منقصة وتقبارات مصرين تحتات النت مرقاتن حلف النت منقص مخانو آسمير اللوم أبادي سبب بقدم تختل على تحموشن عصر تختم مقابل تخكير تحاسب زنبر حافش وجوبايت السلفتات الناتن بالدراسن نحكينا ديمقراطي بيني فورم زلبسو بوليسن سيفيل وكدان زت تخدنو أبالات ستان سليان كم زت عناغفو كوميشن مسألة أرقاقيت اللوم بتأزاز منتو زيت فلته لعلوي بعل سلطان أبادي سبب دهر مقامة سلفي منحت سلفي حدنت فتحن قراقي ويكا أقوقوت مسار كم زتجنزبون بايتو حبيرم كوميشن مسألة جنبار حرنت ورمون هزبو ديمقراطية وسلفك كان حويسو كلاوت بوليتيكا وتقامت ودبات بفلايا بالعلي أبالات تمرهنت زفت سمزنا برقده مقفعن ما أسرتنا زخاهيروم بمسارة كوميشن مسألات من قصيهن كلاوت هكالاتها بالعلي تقامت بوليتيكا ودبات حفشوي قوبايتاتهم يخون كالنا يودباتات آخيباتات نخي قبرو زقبرو مقفع مكلباتن قدباتن متحسن حقن مسل متخابن إيوه مودابن مستافنين كل يلوم بتوسخ من قصي زيقاتنا متخاب مسلو من خط كمون متشان نتساتفتي حلوانا يمهابن قديتها خمزلو اتو كوميشن عمل كيتوم بعصر تشدشت بقابت هاقرو بورد مرجع إثيوبيا من قصين حالتات ستان تقومتي بوليتيكا ودبات حفشو قوبايتاتهم كام مكارنات انتهم بمدرات بمخونان منستر فتحنتهم
ኣባላቶም ዝኣሰሩን ዘሸገሩን ተሓተቲ ክገብሮም ሓቲቶም ካብ መንግስቲ ዘይግቦ ጸቕጢ ዝተገብረሎምን ሓፈሻዊ ጉባኤኦም ናይ ምክያድ መሰሎም ዝተኸልከሉን ፖለቲካዊ ውድባት ተቃውምቲ ሰልፊ ኤናት ባልደራስ ፎርቱን ዲሞክራሲን ጉራጌ ሓድነትን ፍትሕን ጎጎት ከም ዝኾኑ እቲ ቦርድ ሓቢሩ ኣቀዲሙ ብ14 መጋቢት 12 መራሕትን ኣባላት ሰልፊ ሓድነትን ፍትሕን ጉራጌ ወይ ከዓ ጎጎት ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተወ ዝሕብር እዚ ውድብ ካብ ዝምስረት ኣትሒዙ ካብ ዝካየድ ዘሎ ቀጻሊ ጸቕጢ መንግስቲ ምዃኑ ገሊጹ ኣባላት ባይቶ ኢትዮጵያ ንእማመ ዲጂታል አይቲ ናብ ሕጊ ኣጽዲቖም ኣባላት ባይቶ ወከልቲ ህዝቢ ሂሎም ንጎ ነቲ ዝቐረበ ኣዋጅ ዲጂታላዊ መንነት ኢትዮጵያ በብዝሒ ድምጺ ሓደ ተቃውሞ በዘይምኽኣሉ ናብ ሕጊ ከም ዘጽደቆ እቲ ባይቶ ሓቢሩ እቲ እማመ በኣቦ ወንበር ቋሚ ኮሚቴ ሕግን ፍትሕን ኣባል ባይቶ ወሰገነት መንግስቱ ኣብ ዘቐረበቶ ክኾኑ ከሎም ኣብ ሃገር ኩሉ ሚድያዊ ቁኑዕን ዝተኣማምን ስርዓት ምዝገባ ዜጋታት ክትከልን ሓደ ሕጋዊ መሰረትን ኣጠቓቕማ ስርዓት ዲጂታላዊ መለለይ መንነት ሓበሬታ ተመዝገብቲ ብምዕቃብ ኢሉ በተወሳኺ ሕጊ ዲጂታል መለለይ መንነት ኣብቲ መለለይ መንነት ተጠቂምካ ኣብ ዝወሃብ ኣገልግሎትን ንዝተመታተነ ስርዓታዊ ወሃብ ኣገልግሎት ስርዓት ግልጽነትን ተሓታትነትን ንምትካል ምቹእ ኩነታት ከም ዝፈጥር ገሊጻ እቲ ባይቶ ስሞም ዘይተጠቕሰ ኣባላት ባይቶ ብምጥቃስ ነቲ ዲጂታላዊ መለለይ መንነት ብምጭብርባር ዘቕርቡ ውልቀ ሰባትን ትካላትን ገበን ክድዓት ከም ዝፈጸሙ ክቁጸሩን ከቢድ መውጻእቲ ኮርዶምን ሓሳብ ኣውሪቡ ክብል ካብ ባይቶ ዝወፀ መግለጺ ይሕብር ኣባል ባይቶ ወሰገነት እቲ ኣዋጅ ንነዊሕ እዋን ከገልግል ዝተዳለወ ምዃኑን ውልቀ ሰባት ወይ ትካላት ናይ ሓሶት ዲጂታል መንነት ሂቦም እንተተረኺቦም ከቢድ መውጻእቲ ከም ዝፍጽሙ ኣብሪሁም እቶም ኣባላት ባይቶ ኣብቲ ጉዳይ ድሕሪ ምዝራብ ነቲ እማመ ኣዋጅ ቁጽሪ 1284 ህዝባር 2015 ብሓደ ተቃውሞን ኣብዚሕ ድምጽን ኣጽዲቖም ሳዑዲ ዓረብ ብቻይና ናብ ዝምራሕ ኣብ ጸጥታ ዘተኮረ ምትእኻብ ክትጽምብር ወሲና ሳዑዲ ዓረብ ናብቲ ብቻይና ዝቆመን ዝምራሕና ኣብ ጸጥታ ዘተኮረ ደንብ ሃገራት ክትጽምበር ከም ዝወሰነ ተሓቢሩ ንግስነት ሳዑዲ ዓረብ ናብቲ ማሕበር ምትሕጋዝ ሻንጋይ ዝፍለጥ ደንብ ብደረጃ ናይ ዘተ መሻርክትን ክትጽምበር ብንጉስ ሳልማን ተመሪሑ በሰሉስ 28 መጋቢት ኣኺራ ዘካየደ ካቢኔ ሚኒስትርታት ደገፉ ከም ዝሃባ ኣገልግሎት ዜናት ሃገር ሓቢሩ እቲ ኣብ 2001 ዝቆመ ምትእኻብ መስራቲት ቻይና ሩስያ ህንድን ፓኪስታንን ከምኡ ድማ ማእከላይ ኤስያ ዝርከባ ኡዝቤኪስታን ካዛኪስታን ኪርጊዝስታን ታጃኪስታን በጠቅላላ ሸሞንተ ቀወምቲ ኣባላት ሃገራት ኣለዎም እቲ ኣብ ቤጂንግ ዝማእከሉ ምትእኻብ ኣብ መንጎ ኣባላቱ ኣብ ፖለቲካ ጸጥታን ንግድን ክትግበር ዝኽእል ምትሕጋዝ ዘተኮረ እኳ እንተኾነም ኣብ ዝሓለፈ 22 ዓመታት ነቲ ብኣሜሪካ ዝምራሕ ደንብ ሃገራት ምዕራብ ዘስግእ ምንቅስቓስ ኣይጸንሖን ምስ ኣሜሪካ ጥቡቕ ዝምድና ዘለዋ ሳዑዲ ዓረብ ድሕሪ 22 ዓመታት ብምስራት እቲ ናይ ቻይና ደንብ ክትጽምበር ምውሳና ንምምሕዳር ዋሽንግተን ሃገራት ምዕራብን ዘሕጉስ ስጉምቲ ከም ዘይኮነ ተንተንቲ ይረድኡ እቲ ምትእኻብ ብዘይካተን ዘለዎ ሸሞንተ ቀወምቲ ኣባላት ሃገራት ከም ቀጠር ኢራንን ቱርክን ዝኣመሰለ ሓያሉ ሃገራት ድማ ናይ መሻርክትነት ተዓዛብነትን ቦታ ሓዚኡልናሎም ርእሰ ሊቃነ ጳጳሳት ፍራንሲስ ብረኽሲ ስርዓተ ምስትንፋስ ሆስፒታል ኣትዮም ርእሰ ሊቃነ ጳጳሳት ፍራንሲስ ብናይ ረኽሲ ስርዓተ ምስትንፋስ ኣብ ሮማ ኣብ ዝርከቡ ሆስፒታል ይሕከሙ ከም ዘለዉ ግን እቲ ረኽሲ ምስ ኮቪድ ዝተኣሳሰር ነገር ከም ዘይብሎም ተሓቢሩ ይኹን እምበር እቲ ረኽሲ ብግቡእ ክፍወስ ስለ ዘለዎ ንሕድያት መዓልታት ግቡእ ናይ ሆስፒታል ሕክምና ምክትታልን ከልዮም ይኽብል ቫቲካን ገሊጹ ጳጳስ ፍራንሲስ ካብ ብዙሓት ኣመንትን መሳርሕትን ዝቐርበሎም ሓያል ናይ ምጽናዕ ጸሎትን መልእኽታትን ልቦም ከም ዝተተንከፉ ብኣድናቖት ገሊጾም ሓሎቶምን ናይ ቀረባ መሳርሕቶምን ኣብ ሆስፒታል ጄሜዲ كحدرو تسويت كم زجبر لهم كوا حدا نايكربا فلتت زلوا وسب حبيرهم الزوان بمغنيات بعلتنسين كاله بزو حاجات عمتاتن نتوم 86 عمت زعرميم رسالي كان باباسات فرانسيس صعوق اغلغلوتاتيو تمدي بلوم نيروم ابز غدا مسنبتناي هوسانا ابز صل سمون كا بعلتنسي قدوس يصبي مينيروم بتوسخيا مودات ميازيانا بهانغاري ناي مبصح مدبون نيرووميم ربع نغو ابا دبابا ستر بيتر سمونا وسبكت كايدون كلو صبو منفس كوانت نبروم نامنكينوم كاتون كلو ግን ዝተጸሎም ይመስሉ ከም ዝነበሩ ጸብጸባት አገልግሎት ዜና AFP ሓቢሩም ርእሰ ሊቃነ ጳጳሳት ፍራንሲስ ኣብ ዘቀረባ ኣዋርሕ ናይ ምንቅስቃስ ጸገን ከጋጥሞም ስለዝጀመረ ተንቀሳቃሲ ብሽክለታ ስንኩላን ወይ ካ ዊልቸር እዮም ክጥቀሙ ጸኒሖም ኣብ 2021 ኣብ ሮማ ኣብ ዝርከብ ሓደ ሆስፒታል ናይ ኮሎን መጥባሕቲ ተገይሩሎም ኣብ ዝሓለፈ ጥሪ ጥዕኖም
ተማሒሹ ናብ ንቡር ኩነት ተመሊሶም እዮም ነይሮም ርእሰ ሊቃነ ጳጳሳት ሽዑ እኳ ናይ ጥዕና ፀገም እንተነበሮም ኣብ ወርሒ ለካቲት ዝዓመት ናብ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎን ደቡብ ሱዳን ዑደት ኣካይዶም እዮም ኣብ ወርሒ ጥር ናይ መበል 16 ዓመት ናይቶም ብፍታዎም ካብ መዝነቶም ዝወረዱ ናይ መጀመርታ ርእሰ ሊቃነ ጳጳሳት ዘመሩ ቤኔዲክት ናይ ቀብሪ ስነ ስርዓት መሪሖም እዮም ርእሰ ሊቃነ ጳጳሳት ፍራንሲስ ጥዕኖም እናንቆልቆለ ኣብ ዝኸደሉ ዘለዋን ኣሰር ምንድኪት ክስዕቡ ከም ዝደለዩ ኣቐዲሞም ሓቢሮም ነይሮም እዮም ዝኸበርኩም ተኸታተልቲ ቤን ቲቪ ንሎሚ ዝበልናዮ መሰናዶና ኣብዚ ወዲና ኣለና ምሳና ስለ ጽናሕኩም ብልብነ መስግን በብዘለኹሞ ሰላም